دادام كەپتۇ، دادامغا تۆت ئېغىز، تۆت ئېغىز. دادامغا يازىمەن بۈگۈن دىس، مەن تۆت ئېغىز، تۆت ئېغىز. بولدى بۈگۈن بولۇۋالاي ۋاپاسىز، مەن شۇندىلا دېيەلەيمەن تۆت ئېغىز. ئاڭلىشىمچە دادا مەن تۇغۇلغاندا بېشىڭدىن ئېگىز كۆتۈرەپتىكەنسەن. ئاخىرى ئوغلۇم تۇغۇلدى دەپ پېشانەمگە نەچچىنى سۆيۈپتىكەنسەن. ھاياجاندا قوچقاردىن ئىككىنى سويۇپ ماڭا ئىسىم قويۇپتىكەنسەن. زەخمى يەتمىسۇن ئوغلۇمغا دەپ كېچە-كۈندۈز ئەتراپىمدا پەرۋانىكەنسەن. تېلېۋىزوردىكى ئاتنى كۆرسەتسەم شۇئان تۇلپىرىمغا ئايلىناتتىڭ. ئۈستۈڭگە مىنىۋېلىپ تېخى سەندىن نېمانچە ئاستا ماڭىسەن دەپ زارلاتتىم. سورىغۇم كېلەمدۇ ياكى ئىچىم ئاغرىمدۇ، ئىشقا باردىڭمۇ دەپ سورايتتىم. بوينۇڭنى بۇراپ سەن كەينىڭگە قاراپ، ياق بالام مەن ھارمايمەن دەيتتىڭ. 7-ئاينىڭ تومۇز ئىسسىقلىرىدا يەلكەڭگە سەن مېنى مىندۈرۈپ، يوللاردا باغچىدا سەيلە قىلغاچ دادا توختىماي سەن مېنى كۈلدۈرۈپ، تامچە-تامچە تەر گەجگەڭدىن ئېقىشقا باشلىدى سۇ بولۇپ. دادا ھاردىڭمۇ دەپ سورىدىم سەندىن، ياق دېدىڭ ماڭا كۈلۈپ تۇرۇپ. ئانى ئېپە دادام، ئانى ئېپە دادام، مەن بازاردا بەك جېدەل خورتۇم. ھېلىمۇ ئېسىمدە بىر قېتىم ئاغرىپ قالدىم، ئوكۇل ئۇرماقچى بولدى دوختۇر. ئۇنىمىدىم، لېكىن ئويۇنچۇق ئەپ بېرىمەن بالام دەپ سەن مېنى بەزلىدىڭ. ئوكۇلمۇ تۈگىدى، خىيالغا پاتتىڭ، ئويۇنچۇق ئەپ بېرىپ سەن پۇل خەجلىدىڭ. يانچۇقۇڭنى ئاستا ئۆرۈپ باقتىڭ، پورتمالىڭغا قايتا قاراپ باقتىڭ. يېرىلغان قولۇڭدا قولۇمنى تۇتتۇڭ، مېنى يېتىلەپ ئاستا ئۆيگە قايتتىڭ. يولدا قايتقاچ سەندىن سورىدىم، دادا ئەمدى بىزدە پۇل تۈگىدىما؟ جاۋاب بەردىڭ ماڭا كۈلۈپ تۇرۇپ، بانكىدا بار بالام سەن غەم قىلما. 2005 يېشىم 18دە مەن ماڭغاندا ئالىي مەكتەپكە. چامدىنىمنى كۆتۈرۈپ ئالدىمدا ماڭغاچ پات-پات قارايتتىم قولۇمدىكى بېلەتكە. ئاپتوبۇسقا چىقىپ قارىدىم پەسكە، كەپ بوپسا سەن ئەينەك تەرەپكە. ئاپتوبۇس قوزغالدى، خوش دېدىم، سەن يىغلاپ كەتتىڭ يالغۇز بېكەتتە. مەكتەپتە تۇيۇقسىز تېلېفون كەلدى، ئالدىم كەيپتە. ۋەي بالام، ياخشى تۇرۇۋاتامدىغانسەن، ۋاقتىدا تاماق يەۋاتامدىغانسەن، دەرسلەرنىچۇ بالام بىلىۋاتامدىغانسەن، تۇرمۇشتا قىينىلىپ قېلىۋاتامدىغانسەن. بىز سېنى بەك سېغىندۇق بالام، سەن بىزنى قانچە سېغىنغانسەن. بۇ گەپلەرنى ئاڭلاۋاتاتتىم، تۇيۇقسىز سائىتىمگە قاراپ باقتىم. ئاپلا بولاپ قاپتۇ مانا يەنە مېنىڭ بىرسى بىلەن ئۇچرىشىدىغان ۋاقتىم. يالغان گەپ قىلدىم، دادا دەرسىم بار، تېلېفوننى مەن قويۇۋەتتىم. تېلېفونۇمنى تاقىۋەتتىم، چۈنكى دادام قايتا تېلېفون قىلاتتى، مەن بىلەتتىم. يىللار ئۆتۈپ دىپلومامنىمۇ ئالدىم، ئالىي مەكتەپنى مەن شۇنداق پۈتتۈرۈۋەتتىم. قايتىپ كەلدىم، ئاق بېسىپتۇ چېچىڭنى، مېنى قۇچاقلاپ ئۇزۇن تۇرۇپ كەتتىڭ. سورىدىم، دادا يىغلاۋاتامسەن نېمە، چۈنكى مەن بۇنى ھېس قىلىپ يەتتىم. ياق بالام يىغلىمىدىم دېدىڭ، لېكىن يېشىڭنى يوشۇرالماي تىپىرلاپ كەتتىڭ. شۇ تەرىقىدە 4 يىل مەن خىزمەت يوق بىكار يۈرۈپ كەتتىم. ئۇقمىدىم يا قاچتىمۇ تەلەي، بۇنىڭغىمۇ مەن كۆنۈپ كەتتىم. ھېچكىم قالمىدى ئەتراپىمدا، مېنىڭ پەقەت كەينىمدە داداملا يېنىمدا. ئەمدى بىلدىم ھەقىقىي دوستكەن دادا، 100 يىللىق ئۇرۇقلىرى بار. بۇ يىل يېشىم 31دە، دادا ماڭا پۈتۈن ياشلىقىڭنى ئاتاپسەن مەتلەچە. ئويلىغان يېرىڭدىن چىقالماپتىمەن دادا، كەچۈر مېنى، مەن بەك ئەخمەقكەنمەن. ماشىنا ئادەم ئەمەسسەنمۇ ئاغرىيدىكەنسەن، ماشىنا ئادەم ئەمەسسەنمۇ ھاردىكەنسەن. دادا بولدىم ئەمدى چۈشەندىم قەلبىڭنى، دادا مېنى بۇرۇنقىدەك ئالدىيالمايسەن.